أدويو يحال كابة يا بسم الله الرحمن الرحيم واللي والله والله تم قارنا اللي هاي خسارة كتير عنو يا تجاي يربح لنا كلها حافظة شعبك تجاي دي تجاي ده كل شيء كل شيء أنت هكوس عليك هذا أيون نقول لك أكتر ده لسي يا يقول قصدي تجاي نقول كيجي ويقول لو ما كان ريا وما كان سار يا حافظة أنا حبت كان سواء ليه يبت كان سواء كان ريا حافظة شيخ عمر ما قول ريا وريد دبل تاجي بسم الله الرحمن الرحيم ودعوة ضطنا فكان مرة يا أي مسلمة لو عدالة ولا شيء أنا ما عدم عدالة بنكرنا يا بسم الله الرحمن الرحيم إلهي يا نل عقلة نل عقلة يا سائي مرة سدها شو سائي كوتش كوتش سني ساسا كوتش كوتش سني يا بيبو بسم الله الرحمن الرحيم ها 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 ما أنتني هو بس هو بس هو رخورده سان تيرني هو وحنو بحناي سان تير أكن بول خني هو أيانو بحناي نيو inaan gebigeedaba raranayo yen waad ugu soo durugtay maxay baad samaysay aqalka ninkan uu iga qaaday oo ugu socdaa cala calkeedana ka reestan oo man ka seexan kana ila riyaheedanaaba qeylin ugu dilay wax kala daayin iyo ka seexan kala naabeekii beedaasun baahayaan maxaan iyo waan raraya gebigeeda waan raraya gebigeeda meesha waan ka raraya waan ka saaraya magaalada aqalkeedan buulkeeda yar yaa firteeda neefa adhigi fool xumay ku hayaan bacasmada maboogaba walla maxaan ogeyn bani daalaysa horta maantaan garaa ninka wasiirkan saaxiibka ahayna ها سعيت وسير ما في أنت وسير الحمد لله نيكا كلها الله يوسير وانيك عمر صاحبك هيدين عمر يرى ها ها هو عمر يرى عمر يرى واد قرأ تمام في الله يوسير وانيك يدماش بنا فوق الكاسي ها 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 واد قرأ سوسير ها وسير واني كالا يرى هالي ما الله رحي يورو سنا يورا كنو بول خاد واد قرأ ساي halkii ma doonay islaantii inaan raro niyo dee islaantii magaalada baan ka saarnay xitaa dee bilixdii caasimada fool xumay ku haysaa islaantani oo inuu rarno daba dab la taagay iyo sheekh cumar haa iyadii afarteeda neef fadhigaaba israacino marka wasiir waxaan u baahanahay inaad la hadasho taliyihii oo dee arrinkii oo maxkamadda dee laba saacadood gudaheed yaan inagu qaadan dee haa la hadla adaa la hadlay taliyaha wayn dee aanay laba saacadood gudaheed nagu qaadan inamada gaadhiga shidaalkiisa aanan qaba inamada maxaa askarta shaaxood wuxuu qaba aniga anaa qaba toba kuna door hadday wax ta qaado saanaan qabay leesh waa ku sidii ha ha wasiir ha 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 saasayno balaad wasiir ha ha hay hay wasiir kan askar baaban arkay askara maxkamada lagaaga yeedhaal oo maxkamadaan garanaya damiyan guriga dhinaca uga baxay afartan ciy caruur agoonta oo abood qaxiga ga dhintay afartan yasan u daba taagna ayaan wadanba kala barma maxkamadaan garanaya ama maxkamada tagay ma lacag baan haystaa ma sharci baan garanaya alla ilaahayo alla maxaan sameeyaayey aakhirkii waxaba laigu dhulkooba laga reesaagna riyihii waxaan arkay askar bismi illaahi raxmaan raxiim alla ilaahayo cadaalada la sheegaana maan waxba ii qaban karin maaya yaan u dacwooda waayahay alla ilaahayo bismi illaahi raxmaan raxiim asalaamu calaykum oy saa tahay raxmaan raxiim maxaa ku dhacay oy asalaamu calaykum alaykum assalaam hooy maxaa ku dhacay ma dhibaa ku haysta waxa ku dhacay maxamed iga qaban karaysaana ee deenaan ku caawin kara laga yaabaan ku tuso wada la maro hayo hooy maxaa ku dhacay alla hooyo waxay ku dhacay jag halka isbitaal aan ku leeyahay xaafada shacabka marka hooyo nin maal qabeena oo lacag leh oo magac leh ayaa dhulkayga hooyo igu haysta jagadan oo isbitaalkii waa dhul weyn halkaas baa hooyo la sii wuu igu soo durkay wax leh jagadan aan leeyahay aakhirka wuxuu igu dhawan ka haray xaafada dabla taagay baan ku raraya afartan riyaad haysta afartan caruur agoonta magaalada bay badileen baabu hooyo igu yiri hooyo waxaan sameeyna ma garanayo lacagna hooyo ma haysto cidna hooyo ma haysto afartan caruur agoonta baan haystaa afar riyaad baan hooyo haystaa ninkan aakhirka waxa uu igu leeyahay waan kaan rayanaya magaalada baad fool xumaysa bay igu hooyo waxaan sameeyna hooyo ma garanayo maxaad igu caawin karaysaa hooyo miyaadan ogeyn eedo miyaadan ogeyn adeeg kaalma sharci lacag la'aanta ah ee dadka sawaal kala tagay adigoo kale lagu talagalay waxa weeyaan waa adeeg kaalma lacag la'aan wax lagu qabanayo lawyer
أما صوت تقارن قرين هو العقل لا وين هو بلاش ما هو بلاش وين العقل قال واحد ترى مو واحد جاي وزارة عدالة سومالان واحد جاي أورك قرنها وين سومالان ما شام عدا عمود أورك قرنها وين كسومالان مي واحد يقدو ترى مي واحد يقدو وزارة عدالة سومالان نور واحد جيني يعمل وزارة عدالة سومالان بلاش وين هو بلاش وين هو فيها لا قال بحماية نور بلاش ما هو بلاش وي الله هو يدعى قباطي هو يوحيوان شبا لعقبان لي لعقبان أفريضن لقلقا شن بقول لانك أبو حميس هو يدعى قباطي هو يدعى نمر هو يدعى قباطي الله هو يمهل تنبا هكذا نقلا فريست سودة هذا. حني دقيقة عاوية. لدى حفيز كذي كلمة الشرعية العقلان تاسو مو قديم. هوا نقنا ولا وندون. حني دين قبتها. مركا إسلام هنا دبنا ويا دبنا مركا دبها هست مركا بلاد هري كل هذا حنا شعب كله قبصتي مركا واحد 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 تري حولنا ما هستو مركا حفيز كان واحد وصل لدرجة الصبر كاسان في اليوم سان مقلي مركا بعض عاونا سامولا. حني ويا دكان حافظ الشعب شغل نصبلورن كله شغلنا نصبلورك هو إن دومر بروك أكتيد ال نسي وصوت دقيقة يجوا هنستا مركب هو إنك إنه حيوا هنشوف يقول إن الله سبحانه إنن العقل وإن ما قلبنا مجرد ما خاص صار حكور ريح حفظنا شق عمر ريح حفظ الدبل تاني أفرض أنا هو مركب حكوا هنستا ماش وذي القحي بيقول إنتي حنا استأفر عرب فريت من فوق هنستا ماشة وما الله ما قانو ساك حتى أسكر بابا ليجوا يعني محكمة بلقى الدنيا بل يقولي العقل محكمة لو تشا ما هيستو شرع ما يقانو مركا هو يد واحد يقع عاون كتان هو إلى الله يدين قرقاري بل يقع عاوي هو شكاد الدقنت هاي واحد شرعية ما هو هيستان بعد داينا ينا دادو قولي هذا هاي هو يوانو هيستا هاي واحد نقول لها الله يا لوير أم بقارين كو محال إرادة محكمة دسو لقاقا ما يرين محكمة دا ها ها والي يقع يارب محكمة أسكر بحطها لي هذا بل لوير بلاشان بقارين بلاشان كو قبانينا وانو نقول لها الله يا عبد الرحمن ردي عدالة حفيزكي أذيك كالمضى الشرعي العقلة أنت أه ها ولا العبد الرحمن حيلا فرده هو يباهن أو تباليسن وحيتري دول باليك قاضي نسبلود مركا انفورميشن كيدينا وان قري وان هيا وحان رباينا نسلكين حريرية قورمان نو إما كرتا وقتي تانس سبتي دا سيدي دا صباح نمو هيا انفورميشن كانوا ينوغر ريبيا يدا هيا ولا السلام عليكم يلا نمبر لقالة سو حريرية نمبر ناي شيك افر ليه تطور ستيل صراحه وهل كان وفرن هي قف كسته او طيره اون محارده اود او لهين انو محكمه دغلو لعقنا ان هيسنين وا ادق ان لعق لانا او لو فديي دمان قف كسته او سبوله اون محارده ان هولو سدا دول محل هذا جوري وحلقوا هاي استهانتي إنه محل هذا أديجو قف كستنو وفرين هاي أديجنا السبت السديد الصبح نمو حفيز كان يجو كاله ما تهاي موادين قف سبولا موقت هاي نتحق ولدين لجو قبتو قرين لعقل أنا هدي دعوة لجو جسو أجو أما أذك شو قف سمعت كل حله بلشدة أما بس مع القبينا أما أديك سنة أي أود كله هذا بمواد لحري حفيز كأديك شرعية العقل أنت وأدكه لكرتو وزارة عدالة الصوماليلان كام عدها رجيس يا عمود أورك قرنة الصوماليلان يورك قرنة هوينك الصوماليلان هذا بمواد هم وجان حقوق ضد شرعية مدافعانك أو لحري حفيز يدا أديك شرعية العقل أنت هي